اسلام عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو. آئون آهيان پريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائن تي. آمريڪا ۽ ايران جي اعليٰ سطحي وفدن وچ ۾ اڻ سڌيون ڳالهيون شروع، اڻ سڌين ڳالهين ۾ پاڪستاني اختيارين جي نمائندن جي به شرڪت، آمريڪي وفد جي اڳواڻي نائب صدر جي ڊي وينس ڪري رهيو آهي، ايراني وفد جي اڳواڻي اسپيڪر باقر قاليباف ۽ پرڏيهي وزير عباس عراقچي ڪرڻ لڳو، پاڪستاني اختيارين ذريعي ٻنهي ملڪن وچ ۾ پيغامن جي ڏي وٺ، آمريڪي ۽ ايراني وفدن جي وزيراعظم شهباز شريف سان ڌار ڌار ملاقات، وزيراعظم شهباز شريف چيو ته خطي ۾ امن لاء ڌرين وچ ۾ ڳالهين لاء سهولتڪاري جاري رکڻ جا خواهشمند آهيون، ڳالهيون خطي ۾ پائيدار امن لاء اهم ثابت ٿينديون. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته اسلام آباد ڳالهين لاء سٺي ٽيم اماڻي آهي، اسان لاء ڊيل بهتر هوندي ته ايران وٽ ايٽمي هٿيار نه هجن. آمريڪا کي ڪنهن به بيڪ پلان جي ضرورت نه آهي. پنهنجي بيان ۾ آمريڪي صدر ٽرمپ چيو ته هرمز وارو سامونڊي لنگهه جلد کلي ويندو، هونئن به هرمز وارو سامونڊي لنگهه اسان استعمال نه ٿا ڪيون، ٻيا ملڪ استعمال ڪن ٿا. سعودي عرب جي دفاع واري وزارت چيو آهي ته پاڪستان جو هڪ فوجي دستو ٻه طرفي دفاعي معاهدي تحت ڪنگ عبدالعزيز ايئر بيس پهچي ويو آهي. ٻن برادر ملڪن وچ ۾ طئي ڪيل گڏيل اسٽريٽجڪ دفاعي معاهدي تحت پاڪستان جو فوجي دستو ڪنگ عبدالعزيز ايئر بيس پهتو. سماجي رابطن واري ويب سائيٽ ايڪس تي جاري ڪيل بيان ۾ سعودي دفاع واري وزارت ٻڌايو ته پاڪستان جو ڄاڻايل فوجي دستو پاڪستان ايئر جي ويڙهاڪ ۽ معاونن جهازن تي ٻڌل آهي جنهن جو مقصد ٻنهين ملڪن جي فوج وچ ۾ فوجي سهڪار کي مضبوط بڻائڻ آهي. راڻيپور ويجهو جوڻيجا ڌرين ۾ خوني ويڙهاند، هڪ ٻئي مٿان هٿيارن جا منهن کولي ڇڏيا، عورت ۽ ٻن ڀائرن سميت پنج ڄڻا قتل. درازا شريف جي ڳوٺ وريو واهڻ جي ڌرين ۾ هلندڙ پراڻو تڪرار ٻيهر ڀڙڪي اٿيو، فائرنگ ۾ سائينداد جوڻيجو، لال خان جوڻيجو، پيار علي سرڪي ۽ سندس ڀاء نعمان سرڪي مارجي ويا، عورت سميت پنجن کان وڌيڪ ماڻهو زخمي. وڏي وزير Syed Murad Ali Shah ۽ I G Sindh Javed Alam Odho notice ورتو، ايس ايس پي خيرپور کان رپورٽ طلب، پوليس ڳوٺ تي چڙهائي ڪندي پنج ڄڻن کي گرفتار ڪري ورتو. شاگردياڻي فهميده لغاري ڪيس جو مک جوابدار پروفيسر عابد لغاري گرفتار، ڪيس ۾ نامزد ٻن جوابدارن جي ضمانت منظور، ميرپورخاص جي عدالت ڪاليج جي پرنسپل ظفر حسين تنوير ۽ سندس گهرواري پروفيسر فرزانه مجيد جي ضمانت منظور ڪري ورتي. پوليس ڪيس جي مک جوابدار پروفيسر عابد لغاري کي گرفتار ڪري ورتو. شاگرد عبدالله ۽ عبدالرحمان اڃا تائين فرار. شاگردياڻي فهميده لغاري چار ڏينهن اڳ استادن ۽ شاگردن جي هراسمينٽ کان تنگ ٿي مبينا طور آپگهات ڪيو هو. ميرپورخاص جي شاگردياڻي فهميده لغاري جي خون سان انصاف لاء احتجاجي مظاهرا ۽ ڌرڻا، شاگردياڻي جا وارث، شاگرد، شاگردياڻيون ۽ سياسي سماجي ڌريون سراپا احتجاج بڻيل. ميرپورخاص ۾ وارثن، شهرين ۽ شاگردن پاران هنيل ڌرڻو ٻئي ڏينهن به جاري، فهميده جي ڀيڻ جي حالت خراب، ڄامشوري ۾ جسقم ڪارڪنن ۽ شاگردن جا انڊس هاء وي تي ڌرڻا. گاڏين جون ڊگهيون قطارون دادو، ٽنڊو آدم، پنگريو، فريد آباد ۽ ٻين شهرن ۾ به جسقم جي سڏ تي احتجاجي مظاهرا، ميڊيڪل جي شاگردياڻي کي آپگهات تي مجبور ۽ هراسان ڪندڙن خلاف سخت ڪارروائي جو مطالبو. ورڪشاپ ويجهو پورهيتن جي ٻن گهرن کي باهه، معصوم ٻارڙي سڙي فوت، چڪ نمبر 32 ڀرسان چلهه مان چڻنگ اٿڻ سبب سومار ۽ حڪيم ڀيل جي گهرن کي باهه وڪوڙي وئي، 6 سالا سلويٰ ڀيل سڙي فوت ٿي وئي. کپري ويجهو نوجوان جو وڻ ۾ ڦاهو کاڌل لاش هٿ، وارثن قتل جو شڪ ظاهر ڪري ڇڏيو. کائي ٿاڻي جي حد ڳوٺ بقا محمد هالي پوٽو ۾ محمد عرف صالح پوٽو جو تشدد ٿيل لاش وڻ ۾ ٽنگيل حالت ۾ مليو. والد جو چوڻ آهي ته رات دير سان پٽ موبائل فون تي ڪال اچڻ بعد گهران نڪري ويو هو، صبح جو سندس لاش مليو، کيس قتل ڪيو ويو آهي، شفاف جاچ ڪري کين انصاف ڏياريو وڃي. ٽنڊوڄام ويجهو پوليس ۽ ڏوهارين وچ ۾ مبينا مقابلو، چار ڦورو مارجڻ جي دعويٰ. پوليس جو چوڻ آهي ته ٽنڊو قيصر لنڪ روڊ تي ڏوهارين جي موجودگي جي اطلاع تي ڪارروائي دوران مقابلو ٿي ويو، فائرنگ جي ڏي وٺ ۾ چار ڏوهاري مارجي ويا ۽ ٽي ڏوهاري اونداهي جو فائدو وٺي فرار ٿي ويا. پوليس موجب مارجي ويلن جي سڃاڻپ عبدالقدوس لاشاري، اسد بوزدار، عبدالجبار سبزوئي ۽ عرفان بليدي طور ٿي آهي. مارجي ويل چارئي ڦورو ڪجهه ڏينهن اڳ اسلام ڪوٽ کان حيدرآباد ويندڙ ڪوچ جي مسافرن کان ڦر لٽ ۾ ملوث هئا.